اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اپݨے گھر وچ خوش آباد ہوسو تے اللہ پاک تہاکوں خوش رکھے تے تہاݙے دسترخوان کوں وی وسیع رکھے۔ اڄ دی ریسپی ساݙی ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی بݨݨ والی ریسپی ہے، جیڑھا اساں جلدی بݨا گھنسوں، ٹھیک ہے، تے بہت ہی ٹیسٹی ریسپی ہے۔ اے ٻہوں لوکاں کوں پسند ہن، ٻہوں لوکاں کوں پسند کائنی۔ تے اڄ اساں بݨاوݨ لڳے سے شلجم، تے ٻہوں دیر بعد ویڈیو اپلوڈ کریندی کھڑی ہاں۔ تے ہݨ تساں میری ویڈیو کوں ݙیکھݨے تے لائک کرݨے، سبسکرائب کرݨے تے اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال ہی شیئر کرݨے، ٹھیک ہے۔ تے اساں گھدے ہن جی شلجم تقریباً 1 کلو دے برابر، تے اے انہاں دی ہے فائنل لک۔ اساں کھاوݨے ہن چاولاں دے نال، تے ایں ڳالھ توں اساں اوندے چ تھوڑا تھوڑا جیڑھا ہے تاں شوربا رکھے۔ تساں اگر مکمل ڈرائی کرݨا چاہندے ہو تے تساں انہاں کوں مکمل ڈرائی ہی وی کر سڳدے ہو، ٹھیک ہے۔ تے میرے ٹک ٹاک چینل کوں وی تساں جیڑھا ہے سبسکرائب کرݨا ہے، تے میرے انسٹاگرام کوں ہی تساں ضرور فالو جیڑھا کرݨا ہے۔ تے اے جیڑھے گونگلو ہن، انہاں دا جیڑھا کسیلا پن ہے، او انہاں کوں کیویں دور کرݨا ہے، اوہی تہاکوں ویڈیو دے ݙسیسوں۔ اساں گھن گھدے ہن جی گونگلو، ٹھیک ہے۔ تقریباً اے 1 کلو دے برابر ہن۔ انہاں کوں کپ کے بوائل کر گھدے تھوڑی دیر۔ اگر تساں انہاں کوں بوائل نہیں وی کرݨا تے تساں اپݨا مسالہ بھن کے ولا پاݨی سٹ کے انہاں کوں گلا سڳدے ہو۔ اساں ذرا جلدی پکاوݨے، ایں ڳالھ توں اساں انہاں کوں بوائل کر گھدے۔ تے اے گھدے جی اساں وصل، تھوم، ہریاں مرچاں تے ادرک، انہاں کوں اساں جیڑھا ہے او چوپ کر گھدا ہی، تے نال ہی اساں ایندے تھوڑا سارا پاݨی سٹ کے، ٹماٹر سٹ کے اساں پریشر کوکر دے نال ایکوں ذرا ویٹ لا گھدا، کیونکہ ساݙے پیاز ہن ٻہوں ڈھیٹھ۔ تے ہݨ اساں ایندے وچ جیڑھا مسالہ سٹݨے، او اساں پہلے ہی پریپریشن انہاں دی کر کے رکھ گھنسوں۔ اساں سٹ گھدیاں نے اپݨے ٹیسٹ دے اکارڈنگ جی ساویاں مرچاں تے ہلدی سٹیسوں، نمک اپݨے ٹیسٹ دے اکارڈنگ سٹیسوں اساں، ٹھیک ہے۔ او تے نال ہی اساں ایندے وچ تھوڑا سارا سکا دھنیا جیڑھا ہے، او وی کٹا ہویا اساں ایندے وچ سٹیسوں۔ اڄ میں ویڈیو اپلوڈ کریندی کھڑی ہاں تے موٹر سائیکلاں جیڑھا ہے ساݙی ڳلی وچ ٻہوں زیادہ جیڑھا ہے نا گزردیاں پیاں نے۔ تے ایں ڳالھ توں شور کیتے معذرت۔ تے اساں سٹ گھدے جی سکا دھنیا، ٹھیک ہے۔ ویڈیو تساں ݙیکھݨی، کہیں سکپ کائنی کرݨی۔ تے ولا جیڑھا اساں گونگلو ساݙے بوائل تھی ڳئے ہن، انہاں کوں اساں میش کر گھدے، ٹھیک ہے۔ اگر تساں میش نہیں وی کرݨا چاہندے ہو، تہاݙی اپݨی چوائس ہے، ٹھیک ہے۔ مسالہ جیڑھا اساں پریشر کوکر تھوڑا ڳلݨ کیتے رکھا ہی، او ساݙا ڳل ڳئے تے اوندے وچ اساں گھی سٹ کے تے جیڑھا ساݙے کول تھوڑا سارا چکن ہی، او اساں سٹ کے ایکوں اچھے طریقے نال ہݨ بھن گھنسوں، ٹھیک ہے، تاکہ ساݙا چکن گھی دے وچ اچھے طریقے نال بھن ونڄے تے ایندی سمیل ہی ختم تھی ونڄے۔ جیڑھا مسالہ اساں پایا ہے، او ہݨ ایندے وچ اساں سٹ کے ایکوں اچھے طریقے نال بھن گھنسوں۔ بھن کے اچھے طریقے نال ایکوں مکس کر گھنسوں، ٹھیک ہے۔ ہک ہتھ نال ویڈیو بݨاوݨا تے ہک ہتھ نال اے بھاجی پکاوݨا ٻہوں ہی ڈیفیکلٹ لڳدا کھڑا ہی۔ تے جیڑھا ہے ہݨ آلموسٹ جیڑھا ہے ساݙا مسالہ جیڑھا ہے بھنݨ دے قریب تھی ڳیا۔ ایکوں تساں اچھے طریقے نال جیڑھا ہے بھن گھنݨے۔ پیاز ساݙے جیڑھے ہن ٻہوں ڈھیٹھ ہن، ہلا وی جیڑھا ہے ختم کائنا تھی ہن، ڳلے صحیح طریقے نال کائنا ہن، پتہ نہیں کینجھے پیاز آ ڳئے۔ تے تھوڑا سارا پاݨی سٹ کے انہاں کوں اساں اچھے طریقے نال مزید جیڑھا ہے او گلائے، تاکہ ساݙے پیاز جیڑھے نے او یکجان ساݙی بھاجی اچ تھی ونڄن، ٹھیک ہے۔ اچھے طریقے نال تساں بھن گھنݨے مسالہ، تاکہ ادرک لہسن دی جیڑھی سمیل ہے او تہاݙی بھاجی اچوں ختم تھی ونڄے، ٹھیک ہے۔ اڄ سیکرٹ اساں تہاکوں ݙسیسوں کہ ساݙے گونگلو جیڑھے ہن کسیلے پکدے ہن تے ایں ڳالھ توں کئی لوک کھاندے کائنی، تے اساں اے کسیلا پن ختم کرݨ والی ہک ٹپ اساں جیڑھی تہاکوں ݙسیسوں۔ ایندے اچ ویڈیو کوں تساں لازمی ݙیکھݨے تے سکپ کائنی کرݨا، ٹھیک ہے۔ تے نال ہی تساں بھنݨ دے قریب ایندے اچ گرم مسالہ جیڑھا نا دڑدڑ تھوڑا کٹیا ہویا، او تساں ایندے اچ سٹ چھوڑݨے، ٹھیک ہے۔ گرم مسالہ جیڑھا او ہوندے، ٹھیک ہے۔ تے تساں اگر دڑدڑ نہیں، اگر زیادہ کٹا ہے تے او وی تساں سٹ سڳدے ہو۔ ایکوں اچھے طریقے نال سٹ کے تساں بھن گھنݨے۔ ولا تساں جیڑھا جیں ویلے تہاݙی اے اچھے طریقے نال بھنی آ ونڄے، ٹھیک ہے، تے ولا جیڑھے اساں گھدے ہن، جیڑھے بوائل کیتے ہوئے شلجم ہن، میش کیتے ہوئے، ٹھیک ہے، میش کیتے ہوئے شلجم اساں او اپݨی بھاجی اچ جیڑھا ہے مسالے اچ سٹ چھوڑیسوں۔ تھوڑا تھوڑا پاݨی ہے، او ہݨ ایہو پاݨی دے نال اے شلجم جیڑھے ہن پکسن، ٹھیک ہے۔ اساں ایندے اچ پاݨی جیڑھا ہے ایکسٹرا کائنا سٹیسوں، ٹھیک ہے۔ ایہا پاݨی جیڑھا ہے ایندے نال اے ساݙا گوشت ہی ڳلسی تے جیڑھے ساݙے باقی شلجماں دا تھوڑا سارا کچا پن ہے یا تھوڑے ٻہوں کچے ہن، او اچھے طریقے نال اے پک ویسن، ٹھیک ہے۔ جیں ویلے ساݙا آلموسٹ پاݨی جیڑھا ہے تھوڑا رہ ونڄے، ٹھیک ہے، تے ولا تساں انہاں کوں اچھے طریقے نال بھن گھننے، ٹھیک ہے۔ بھن کے تساں ہݨ جی اے اساں ریسپی تہاکوں ݙسیندے کھڑے سے، ایندے چ تساں بے شک چینی سٹو یا تھوڑا سارا جیڑھا ہے تساں گڑ سٹو اپݨے بھاجی دے اکارڈنگ، جتنا تساں شلجم پکیندے کھڑے ہو، ٹھیک ہے۔ ایندے نال جیڑھا ہے تہاݙے شلجماں دا جیڑھا کسیلا پن ہوندے او ختم تھی ویسی، ٹھیک ہے۔ تے ٻہوں ہی ایندے نال مزیدار تھیسی ٹیسٹ جیڑھا، اے نہ مٹھا تھیسی تے نہ ہی تہاکوں ایکوں کھاوݨ لڳیاں کوئی پرابلم جیڑھا تھیسی، بلکہ ٻہوں ہی مزیدار جیڑھا بݨسن۔ ساݙے کول گڑ ہے، گڑ ہی تساں سٹ سڳدے ہو تے تساں چینی ہی سٹ سڳدے ہو، ٹھیک ہے۔ تے ہݨ جیڑھا اے پکݨ دے قریب ہے تے ولا اساں ہک چمچ دے قریب کالیاں مرچاں ہی اساں ایندے اچ سٹ چھوڑیاں نے۔ کالیاں مرچاں سٹ کے ایکوں اچھے طریقے نال مکس کر گھنسوں، بھونی ݙے گھنسوں، ٹھیک ہے۔ تے آلموسٹ ساݙی جیڑھا ہے اے بھونی آ ڳئی ہے، ساݙا سالن جیڑھا ہے آلموسٹ ڳیا پک۔ اساں چاولاں دے نال کھاݨے تے ایں ڳالھ توں اساں تھوڑا تھوڑا ایندے اچ، زیادہ ایندا پاݨی جیڑھا ہے او خشک کائنی کیتا، تھوڑا تھوڑا پاݨی ایندے اچ اساں رکھ گھدے، ٹھیک ہے۔ تے ہݨ اساں ایکوں کریندے ہاں ڈش آؤٹ۔ امید ہے تہاکوں اے ریسپی پسند آئی ہوسی، پسند آئی ہے تے ضرور تساں لائک، سبسکرائب اور تساں شیئر کرݨے۔ تے اے اساں تھوڑا سارا ایندے اُتے دھنیے دی گارنش تساں کریسو تے ٻہوں ہی مزیدار بݨسی۔ ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ اللہ حافظ۔